السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى ثالث ابتدائي نيفو سي 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال identifier nommer des animaux les décrire. دونك غادي نحاولوا نيدونتيفيو دي زانيمو، نحاولوا donner ولا nommer des animaux ونحاولوا نديروا واحد لا ديسكريبسيون ديال هاد لي زانيمو هادو. دونك هذا هو الدرس ديالنا ديال s'exprimer à l'oral, identifier et nommer des animaux, les décrire. Activité numéro 1, ces familles d'animaux de la ferme doivent monter sur scène une à une. Que peut dire chaque mère de famille pour parler d'elle-même et de sa famille. Donc كما تتشوفوا عندنا في داك l'illustration عندنا واحد دي زانيمو غادي نحاولوا نهضروا حنا بصفتنا هذاك لانيمال هذاك اللي غادي يطلع سور سين. اذا غادي يحاول يطلع لا مير هي يعني الفيميل هي اللي غادي تطلع سور سين وغادي تحاول تبريزونتي، يعني غادي تبريزونتي راسها وتبريزونتي الزوج ديالها و لو بوتي ديالها. اذا غادي نحاولوا باغ اكزومبل Je suis la poule, mon mâle est le coq et mon petit est le poussin. Donc, la poule, le mâle ديالها هو le coq و le petit ديالها هو le poussin. دوزو l'animal الآخر هو lapine قنية. إذا je suis la lapine, mon mâle est le lapin et mon petit est le lapereau. إذا هذا هو هذه هي لا لابين قنية، الزوج ديالها هو لو لابان و لو بوتي ديالها هو لو لابورو. نمشيو للتخوازيام انيمال. إذا عندنا هي النعجة. جو سوي لا بروبي، مون مال اي لو موطون، إما غادي نديرو لو موطون ولا لو بيليي، اي مون بوتي اي لانيون. دونك هذا هو قلنا النعجة، الزوج ديالها هو لو موطون ولا لو بيليي و لو بوتي ديالها هو الخروف هو لانيون. Quatrième animal هي البطة. إذا je suis la cane البطة. Mon mâle est le canard et mon petit est le caneton. إذا البطة الزوج ديالها هو البط و le petit ديالها هو الصغير ديالهم. إذا je suis la cane, mon mâle est le canard et mon petit est le caneton. وآخر فامي هي ديال la vache. إذا ديال البقرة ولا البقرة. Je suis la vache, mon mâle est le bœuf, et le bœuf ou là le taureau, et mon petit est le veau, ou le petit ديالهم هو le veau. Donc غادي نمشيو لي familles d'animaux في ma boîte à mots. بالنسبة لي familles d'animaux عندنا le lapin, la lapine, le lapereau, la vache, le taureau là le bœuf, le veau, la poule, le coq, le poussin, le mouton ou là le bélier, la brebis, l'agneau, le canard, la cane, le caneton, le chien, la chienne, le chiot, le mâle, la femelle, le petit. Donc هنا شفنا المال وشفنا الفميل وشفنا le petit ديالهم. بالنسبة pour décrire، بالنسبة la description في l'aspect physique ممكن بالنسبة لي زاليمو كنقولوها البلوماج إلا كان فيهم عندهم الريش. البلوماج، les plumes, le pelage, les poils, la laine, la peau, les cornes, le bec. لو كري، لو كري الصوت ديال الحيوانات عندنا ميوغلي بحال إلا هضرنا على لا فاش هضرنا كونكاني. إذا كونكاني إلا هضرنا على لا كان ولا لو كانار. وعندنا شونتي وبيلي إنيغ أبوايي غلوتي و غلوسي. بالنسبة للابيطال فين تيسكنو عندنا لو بولايي، لي طابل، لو كلابيي، la bergerie ou les curies. La nourriture باش شنو تياكلو؟ du grain, de l'herbe, des insectes, du foin, du fourrage, de la viande. Donc نمشيو l'activité numéro 2, jeu de devinette. Commence par fabriquer tes cartes à jouer, prends 7 demi-feuilles blanches sur chacune, écris les noms d'une famille d'animaux de la ferme, le mâle, la femelle et le petit.
les chacune des feuilles en 4 et mets-les dans une boîte. À tour de rôle, tes camarades et toi vous pionchez sur la boîte une seule carte. Celui qui a la carte décrit l'animal de la carte sans le nommer. Les autres doivent le reconnaître. Exemple, بحال إلا بغيتي دير واحد description ديال l'animal بحال هذا. C'est un animal de la basse-cour. Son corps est couvert de plumes. Il concane. Il passe son temps à barboter dans la mare. شكون هو هذا؟ C'est le canard. Donc c'est le canard. Donc غادي تحاولوا نتوما ديروا هذا جو دغول غادي تلعبوه في الكلاس. غادي تحاولوا تخدموا على هاد لي زانيمو هادو. دونك اللي جا فيه لو تور ديالو غادي يحاول يدير واحد بتيت ديسكريبسيون كيما شفتوا في هاد ليكزومبل هذا سون نومي لانيمال بلا ما يحاول يعطي السميه ديالو و لي زوتر كاماراد غادي يحاولوا يلقاو هاد الحيوان هذا. دونك غادي ندوزو ان شاء الله جونغيشي مون فوكابولير. غولي شاك انيمال à l'endroit où il habite. لو كوك فين تيسكن؟ في لو بولاي. لو شوفال l'écurie, le dindon, le poulailler, la vache, l'étable, la brebis, la bergerie, l'agneau, la bergerie, le poney, l'écurie, le mouton, la bergerie, la poule, le poulailler, le poulain, l'écurie, l'âne, l'écurie, le bœuf, l'étable. Deuxième exercice, qui est donc quoi? Pour chaque aliment précis, s'il est d'origine animale ou végétale. S'il est d'origine animale, indique le nom de l'animal qui le donne. Donc, on a les œufs. d'origine animale ou la végétale. Donc, origine animale, je connais les œufs. Par exemple, la poule. ماشي غير la poule بوحديتها. Donc, حنا درنا غير la poule. L'huile d'olive d'origine végétale. La confiture d'origine végétale. Le pain d'origine végétale. Le lait d'origine animale. Je connais le lait. Donc, c'est la vache ou la brebis ou la chèvre. Ou le fromage, كذلك إما la vache ou le brebis ou la chèvre. Donc, avec les deux, عندهم origine animale, soit la vache ou la brebis ou la chèvre. Ou les côtelettes, ça هو d'origine animale, إذن لو موطون تيعطينا لي كوتليت. دونك كيما شفتوا عندنا بالنسبه للاوريجين انيمال حاولنا نكتبوا لي زانيمول اللي تيعطيونا داك لوبجي ولا داك لاليمون. وبالنسبه للاوريجين فيجيتال قلنا هاد بحال الويل دوليف شنو تيعطيها لنا؟ تيعطيها لنا لوليفيي ولا كونفيتور. تلقاوها اما تلقاو كونفيتور دابريكو ولا كونفيتور دو فريز. و لو بان منين تنجيبوه؟ من لو بلي. اذا هذا هو التمرين الثاني اللي كان عندنا في هذا الدرس هذا. نتمنى تكونوا فهمتوه. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درجه جديده من الدروس نقدموا في القناه مع الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.